حب کور ءَ پولیس ءُ ملزمانی نیاما تیرگواری ءَ یک مطلوب ملزمے ٹپی ایں، جاور انگو دزگیر کنگ بوتگ۔ سٹی پولیس ءِ ردا دزگیری ملزم حب پولیس ءِ ہشت جتائیں مقدمہ مطلوب بوتگ۔ کراچی ءِ دمگ مائی کولاچی روڈ ءَ دست کپتگیں چار لاشانی پوسٹ مارٹم سرجم کنگ بوتگ۔ سرجن ءِ ردا اولی لاش 14 سالی بچکے لاش انت، آئی ءِ سر ءُ گردن ءِ سرا تشدد کنگ بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ دیمروی ءِ منصوبہانی نگرانی، شفاف تقارری ءُ گڈ گورننس ءِ بابت ءَ ہم فیصلہ کنگ بوتگ۔ سیکرٹری ءَ گوشتگ کہ مہلوک ءِ فلاحی منصوبہانی پر وہد ءَ سرجم کنگ اولیں ترجیح انت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور ءَ گوادر ءِ دیمروی ءِ سفر دارگ بوتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ بلو اکنامی ءِ دیمروی ءِ ہاترا مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور ءَ بلوچستان ءَ امن ءُ امان ءِ جاور ہال نگیگ بوتگ انت۔ گوادر ءَ دیمروی ءِ دوبر بندات کتگ۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین ءُ چیئرمین ایگزیکٹو کمیٹی راہب بلیدی ایڈوکیٹ ءَ گوشتگ کہ A22 ءُ B22 ءِ واک ءُ اختیار ڈسٹرکٹ اینڈ سیشن ججاں چہ پچ گرگ ءُ ایگزیکٹو افسراں دئیگ بوتگ۔ دئیگ ءِ سرکاری فیصلہ ءَ رد کنیں۔ کراچی ءِ جتائیں دمگاں دوشی شپ ءَ پیش اتکگیں ٹریفک ویلاں سئے مردم بیران بوتگ۔ تیرگواری ءِ ویلاں چار مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا منگو پیر غازی کوٹے سائٹ ایریا ءَ سپر ہائی وے جمالی پل یو ٹرن ءِ نزیک بیران بوتگیں سئے مردم بوتگاں۔ ڈسکہ ءِ دمگ محلہ گاگا افسوسناک ویلے پیش اتکگ، دو چکانی پتا لوگی جنگ ءُ چوپ ءِ سبب ءَ وتا کشتگ۔ بنشون ءِ ردا 40 سالی شمشیر وتی گٹ ءَ ساز لوپ کتگ ءُ وتکشی کتگ۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ جن ءُ مرد مدام گوں یک دومی ءَ جنگ بوتگاں۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ کیچ ءَ پہ لب آورجنی ویلانی تہا ہترناکیں حد ءَ گیشی بوتگ۔ سرکار زوت کاروائی بہ کنت ءُ اے ویلاں ایمنی ءُ بیاپاری چست ءُ ایرانی واستہ باز ہترہ جوڑ بوتگاں۔ آئی ءَ چہ قانون برجاہ داروکیں ادارہاں گامگیج زورگ ءُ آوار جتگیں مردمانی بازیابی ءِ لوٹ کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر عمران اسلم 27 اگست 2025 ءَ سی ٹی ڈی ءِ کارندہاں رہائشی پلاٹ ءَ چہ چست کتگ۔ عمران اسلم ہوت آباد ءِ جہمنندے، آئی ءِ کسانیں گوار ءَ گراناز اسلم ءُ آئی ءِ کہولاں عمران اسلم ءِ بازیابی ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ اگاں عمران ءِ ہلاف ثبوت است انت، آئی ءَ قانون ءِ درچ ءَ آمیدگس ءَ پیش کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ ڈنک ءَ ڈی بلوچ روڈ ءِ سرا تیز رفتاری ءِ سبب ءَ زمباد گاڑی چپی بوگ ءَ یک مردمے بیران ءُ نہ مردم ٹپی بوتگ۔ زمباد گاڑی ءَ کرولا گاڑی ءِ رکینگ ءِ کوشش کتگ۔ نصیر آباد ءَ ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ ہورانی پد نکاسی آپ ءِ بحران سنگین انت۔ ہور ءَ دو روچ گوزگ ءَ ابید انگت ءَ دگانی سرا دمکانی تہا لچ ءُ مین انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجال۔ کراچی ءِ دمگ لانڈی ءَ چراگ ہوٹل ءِ نزیک ءَ رکشہ ءَ نشتگیں زالبول تیر لگگ ءَ چہ بیران بوتگ۔ بنشون ءِ ردا آئی ءِ لاش جناح اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں جنک ءِ پجار کومل دختر لائق ءِ نام ءَ چہ بوتگ، آئی ءِ عمر 17 سال بوتگ۔ کراچی ءَ مبینہ ٹاؤن ءِ دمگ ءَ ڈونگی ءِ ویل ءَ پولیس ءَ دو ملزم ءُ آہانی سہولت کار دزگیر کتگاں۔ ایس ایس پی ایسٹ ءِ ردا ملزماں چہ دزی کتگیں موبائل فون، 15,000 کلدار نقد ءُ درقانونی پسٹل دزگرگ بوتگ۔ پولیس ویل ءِ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ مزدا ٹرک ءَ موٹر سائیکل سوار ڈیک وارتگ، چشی ءِ سبب ءَ یک موٹر سائیکل والے ہوار سے مردم ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی مردم جناح اسپتال ءَ سر کنگ بوتگاں، ٹپی بوتگیں مردمانی پجار نہ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ دسمبر 2025 ءَ ٹیکس گرگ ساڑاتگ ءُ گوشتگ کہ ایشی ءِ تہا گیشی آرگ بہ بیت۔ ایف بی آر ءَ دسمبر ءَ 1427.1 ارب کلدار وصول کتگ۔ ماہانہ ٹارگٹ 1446 ارب کلدار ءِ، 99 درسد دسمبر ءَ اے مستریں وصولی اِنت۔